مٺل مٺا، تون ڪهڙن حالن ۾ آهين؟ مان شادي هالن ۾ آهيان. شادي هالن ۾ ديڳيون چٽيندو آهيان. منهنجو مطلب آهي ته صاف ڪندو آهيان، صاف. مٺل، منهنجي هڪڙي ڳالهه ته مڃ. حڪم ڪر اصل حاضر ٿي وڃان. ها مٺل، جلدي موٽڻ جي ڪر. توکان سوا مشڪرن جو ڳوٺ مهڪي پيو آهي. هر طرف خوشيون ئي خوشيون آهن. ۽ اهو مون کان برداشت نه ٿو ٿئي. مان ڪونه چلڪڻي. مان مواليء سان تنهنجي شادي ٿيندي ڏسي ڪونه سگهندس. تنهنجي شاديء ۾ جي شامل ٿي نه سگهان پوء معاف ڪجان. هو تنهنجي بدن تي ڳاڙهو وڳو، لال هٿن تي ميندي. ڏسي نه سگهان پوء معاف ڪجان. نه مٺل، تون رو نه. مان حواليء سان شادي ڪونه ڪندس. مون کي هن مواليء مان ڀنگ جي بوء ٿي اچي. مان روئان نه پيو، پراڻو ڪلام پيو ڳايان.